اتنی خاموشیاں کیوں ہوتی ہیں تیری آغوش میں اے قبرستان؟ لوگ تو جان دیتے ہیں تجھے۔ تقسیمات اور ہیں۔ مختصر عرض کروں تو ایک قوم گزری ہے، اس کا ایک بادشاہ گزرا ہے۔ ایویں چپ تے ولا پئی چپ ہے۔ تساں نہیں ٻولݨا، ہتھ میں ݙو بس لیساں پیا، 11 وڄے تک کھڑے۔ سجاد بھائی۔ فیروز شاہ بادشاہ گزرا بابا جی۔ ہئی بادشاہ، لیکن ہئی عاشق رسول۔ ٻولو، ٻولو۔ ہئی بادشاہ فیروز شاہ، ہئی عاشق رسول۔ جݙݨ اپݨے تخت تے ٻہیا نا، سب توں پہلے تہجد دی نماز پڑھیا، ول فرض نماز پڑھیا، ول رب دے قرآن دی تلاوت کریا، ول چاشت اشراق پڑھیا، ول آ کے دوبارہ وضو کریا، تے او پتھر منگاوے۔ تہاݙی چھٹی ہے۔ پتھر منگاوے کیڑھا؟ جس پتھر دے اُتے تہاݙے میرے لجپال نبی دا قدم مبارک لڳا تے قدم مبارک نقش کر ڳیا۔ اڳوں سرکار دے میلاد دا مہینہ آندا پیا ہے۔ او نقش مولوی صاحب، علامہ صاحب اتھاں دستار تے لیندے۔ ٻولو یار ٻولو۔ جیڑھے لیندے اوہے ٻولو۔ کوئی سینے نال نہیں ودائے، کوئی کہیں چیز نال نہیں ودائے۔ لیکن او بادشاہ فیروز بادشاہ نے ہوں پتھر دا ہک پیالہ بݨوایا۔ توجہ اے، ٻولو تاں سہی یار، ٻولو۔ سوہݨے کملی والے دا فرمان عالی شان ہے، کوئی ڳل کرݨ والا پاڳل کیوں نہ ہووے۔ کاشف بھائی، ڳل کرݨ والا پاڳل کیوں نہ ہووے، اوندی ڳل کوں توجہ نال سݨو۔ کملی والے اپݨے صحابہ کوں ویسے پڑھیندے ہن۔ ہک اماں آ کے کھڑو ڳئی۔ صحابہ کرام نے عرض کی، اساں تاں ڳالھ ہی بھولی ہے۔ فرمایا، تساں اتھائیں رکو، لجپال نبی آپ چلے ڳئے اماں دے کول۔ او ٻولو تاں سہی، میں اس دین دی ڳل پیا کرنا، تہانوں سݨیندا پیاں۔ جݙݨ آئے نا تے فرمایا، نہ، نہ، کملی والے اتھے نہیں، اتھے ٻاہر تھوڑا دھپ تے ہو نا۔ سوہݨے لجپال نبی نوں کتنی دیر دھپ تے اس اماں نے کھڑا ڳلاں کریندی رہی۔ سوہݨے پاڳل آہدن، آپ لجپال نے فرمایا، کر، کیا نہ آکھسن؟ فرمایا، میری کوئی نہیں سݨدا۔ فرمایا، جان کوئی نہ سݨے، میں محمد کول آ ڳیا۔ بس اشارہ ݙیوݨا ہے دوستو، اشارہ ہو ڳیا، سمجھ آئی؟ آپ سݨو، فرمایا، کوئی پاڳل دی ڳل کرݨ دی ڳل توجہ نال سݨو۔ او بادشاہ نے کیا کیتا؟ وچے پاݨی پا کے پاݨی پی لیا۔ پاݨی پی کے جیڑھے پیالے دے اندر باقی دی نمی آئی، ہتھ نال مسح کر کے چہرے تے مل لیا۔ ول شاہی لباس پا کے، دستار پا کے آ کے اپݨی کرسی تے آ کے بادشاہی کرݨ لڳا۔ آپ دا ہک پتریر ہئی، جینوں پتریر آہدے وے، کزن اڄ کل دے لوک آہدن۔ چاچے دا پتر ہئی، یا مامے دا پتر ہئی، جیندا ناں فتح خان ہئی۔ جیندا ناں فتح خان ہئی، او وی عاشق رسول ہئی۔ بادشاہ وی عاشق رسول۔ فتح خان جیڑھے، توجہ، فتح خان وی عاشق رسول ہے میرے دوست، عاشق رسول۔ بادشاہ وی عاشق رسول، فتح خان وی عاشق رسول۔ فتح خان جݙݨ آیا بادشاہ دے کول، بادشاہ نے اپݨے کول سݙ لیا، فرمایا، توں میرا ویر ہے، میرا بھائی ہے، بادشاہی منگیں بادشاہی ݙیواں، وزارت منگیں وزارت ݙے ݙیواں، دولت منگیں دولت ݙے ݙیواں، زمین منگیں زمین ݙے ݙیواں، مربعے منگیں مربعے ݙے ݙیواں، گھوڑے منگیں گھوڑے ݙے ݙیواں۔ فتح خان نے ہتھ ٻدھ کے التجا کیتی۔ فتح خان نے ہتھ ٻدھ کے التجا کیتی، فرمایا، گھوڑے تہانوں مبارک، وزارت تہانوں مبارک، صدارت تہانوں مبارک، مال نہیں چاہیدا، اے سوہݨے لجپال نبی دے قدم مبارک والا پیالہ چاہیدا ہے۔ مینوں بار بار اعلان کرنا پوندا کہ دوست اڳاں جو ݙیکھو وچ ماشاءاللہ۔ فرمایا، جان منگیں جان ݙیساں، پیالہ نہ ݙیساں۔ ڳل نوں دوستو میں جلدی نال ختم کراں۔ ہک ݙینہوار بادشاہ اپݨے وزیراں دے نال بڑا خوشحال ٻیٹھا ہئی، موڈ اچ ٻیٹھا ہئی۔ فتح خان آکھیا، ݙیکھیں کہ اڄ لڳدا لوہا گرم ہے، چوٹ لڳ ویسی۔ فتح خان آ کے ول ٻہہ ڳیا۔ انہاں آکھیا، فتح خان منگ۔ انہاں آکھیا، میری ڈیمانڈ اوہا ہے۔ جیویں تہاݙی ڈیمانڈ ہے نا، میں سادہ نہیں ہووݨا۔ یا اللہ جیڑھا اڳاں ہووے اوندی 25 سال زندگی ودھ ونڄے۔ جلدی نال ذرا، جلدی نال۔ یا اللہ جیڑھا ہݨ جلدی اڳاں اوندے تلاں دے جیڑھے 5 مݨ اوندے 25 مݨ تلاں ہو ونڄے۔ یا اللہ اڄ رات جیڑھا سرکار دی ذات تے درود پڑھے، کملی والے دی زیارت ہو ونڄے۔ اس توں وݙی دعا ہݨ میرے کول کیا نہیں ہو۔ اچی ٻولو ذرا سبحان اللہ۔ انہیں آکھیا، میری ڈیمانڈ 16 اونٹ ہے، بارشاں نے، فروشاں نے ہتھ ݙے کے وعدہ لیا مجمع دے سامݨے۔ انہیں آکھیا، جا فتح خان، وعدہ میں لے لیے، جیڑھا سارے چوں دنیا توں پہلے ڳیا۔ جیڑھے نہیں ٻولیندے لڳدا پکا ٹکٹ کٹا کے آئے۔ انہیں آکھیا، بھائی، جیڑھا سارے توں پہلے دنیا چوں ویسی، قبر دے اندر پتھر ہی اوندی قبر دے وچ۔ جݙݨ ڳل کیتی فتح خان نے چھلانگ مار ݙتی۔ فتح خان ہسݨ لڳ ڳیا۔ فیروز شاہ آکھیا، کیا ہو ڳیا؟ فرمایا، فیروز شاہ، مینوں پیدا کرݨ والے دی قسم ہے، پہلے تیرے توں میں مرݨا ہی۔ پہلے میں مرݨا۔ انہیں کہا، عقل دا علاج کر، موت، ذلت، عزت، روزی۔ او جلدی ٻولو یار۔ اللہ دے ہتھ تے۔ فرمایا، نہ، نہ، ہݨ میں رب دی مینوں قسم ہے، میں جلدی دے نال دنیا توں ٹر ونڄݨا ہے۔ مختصر کلام، فتح خان گھوڑے تے سوار ہویا، نال ہک اللہ والے کول چلا ڳیا، جیندا ناں کبیر الاولیاء۔ ونڄ کے کرویندے، سوہݨیا دعا کرو موت مینوں پہلے آوے۔ فرمایا، موت دی دعاواں کیویں کرویندا ودے؟ فرمایا، سوہݨے دے قدم مبارک آلا پتھر لوݨے، پتھر لوݨے، پتھر۔ فرمایا، ول تیرا کم ہو ڳیا ہے۔ فرمایا، اتنی جلدی نہ کرو، میں واپسی ونڄݨے فیروز شاہ دی بادشاہی ہے۔ اتھے مر ڳیا، لوک لاوارث سمجھ کے دفنا ݙیسن، اتھے ونڄ کے انعام نہیں لوݨے۔ بس بادشاہ دے کول او آوݨ لڳا، فتح خان گھوڑے تے سوار ہویا، بادشاہ دی حدود جیویں پہنچا، ایویں سر چکر آیا، ایویں نیند آوݨ لڳی، گھوڑے توں تلے آیا، تلے آیا، مصطفیٰ نے جپھا ماریا۔ ٻولو یار، کملی والے نے ید اللہ والے ہتھاں چ لے لیا اونوں۔ فرمایا، میرا بیٹا نقش واسطے موت نوں ڳلے لا لیا۔ جے اگر موت نوں ڳلے لا لیا، ول قدماں چ نہیں آوݨا، میرے سینے نال۔ روح پرواز ہو ڳئی، سوہݨے نے پاک وسلم دے ید اللہ دے ہتھاں دے وچ فتح خان دی۔ اعلان ہو ڳیا، فیروز شاہ فتح خان بازی لے ڳیا۔ فیروز شاہ نے اعلان کیتا، مولوی نوں نہیں بلاوݨا۔ غوث علی میرا ویر ہے، غوث علی خود ہے، صاحب بادشاہ۔ جنازہ وی بھائی جان خود پڑھایا۔ ول لحد وچ لہاوݨ لڳا، فتح خان دی لاش لئی۔ فرمایا، یار والا پتھر تاں لے آؤ، یار والا پتھر تاں گھن آؤ۔ پتھر گھن آئے، عمل دے مطابق پاݨی پیتو نے، ول باقی دی نمی چہرے تے مسح کیتو نے، تے نال ہی چیک نکلی، او پتھر فتح خان دے سینے تے رکھ کے دفن۔ غلام بݨ ونڄو، غلامی دا ناں دعویٰ بڑا ہے، چہرے تے سنت غلامی والی کائنی۔ غلامی دا دعویٰ بڑا ہے، جنازے تے سب ماشاءاللہ 125 کلومیٹر سجاد بھائی سفر کر ڳئے نے، بابے دے جنازے چ ونڄݨے۔ جمعہ پڑھݨا کوئی نہیں۔ نال مطلب میں ݙو ݙو قدم یار کرتی ہے، زیادہ نہیں۔ تو نکیروں نے کہا، مر کے پہنچا جب لحد میں تو نکیروں نے کہا، مرحبا مرحبا نعت شہدی کی سنانے والے، اور کاش سر حشر، کاش بھائی، کاش سر حشر مجھ سے کہے سرکار، آ جا دامن میں میری نعت سنانے والے، آ جا دامن میں میری نعت سنانے والے۔ محترم جناب قاری محمد اقبال سعیدی صاحب۔ تمام حضرات کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دعا کرتا ہوں میرا پڑھنا اور آپ سب کا سننا اللہ پاک اپنی بلند بارگاہ میں قبول و منظور فرمائے اور بابا جی کی بخشش فرمائے، ان کے درجات بلند فرمائے، ان کی قبر کو روشن فرمائے اور لواحقین کو صبر جمیل عطا فرمائے۔ لبیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ مل کے پڑھیے صلی اللہ یا رسول اللہ، محمد کی ادا دیکھ رہا ہے۔ آ خالق تو محمد کی ادا دیکھ رہا ہے۔ سرکار کی نظریں گناہگار پہ ناز رہا ہے۔ ہاں، سرکار کے چہرے کو خدا دیکھ رہا ہے۔ آئیے۔ لا الا اللہ، لا الا اللہ، کہ لا الہ او لا الہ الا اللہ، کہ لا در جنت کے دوزخ کی سب آگ بجھے، ہاں، دوزخ کی سب آگ بجھے، دل سے کوئی اک بار پڑھیے لا الہ حق لا الہ الا ہاں، تے او ناساں تے مکݨی اے، نہ دن نہ مہینے تے۔ حشر دا میدان ہوئے گا تے کی عالم ہوئے گا؟ نہ دن نہ مہینے تے، نہ دن نہ مہینے تے، او نہ سال تے مکݨی اے۔ اے آمنہ ڳل حشر نوں تیرے لال تے مکݨی اے۔ اے آمنہ ڳل حشر نوں تیرے لال تے مکݨی اے، نہ دن نہ مہینے تے۔ او ٻانہہ جس نے پھڑائی سرکار دو عالم نوں، او کہندا پھرے سب نوں لجپال تے مکݨی اے۔ او کہندا پھرے سب نوں لجپال تے مکݨی اے، نہ دن نہ مہینے تے۔ اور آخر میں چند اشعار میاں صاحب کے باپ کی شان میں۔ میاں صاحب فرماتے ہیں، ہو توں ٻیلی دے او محمد بخشا۔ اڄ سنڄی پئی اے حویلی۔ تے اپݨے ٹر جان تے بھلدے نی، سڄݨ ٹر جاوݨ تے بھلدے نی۔ دفن او جنہاں نوں کریے تے مک ڄائے آس انہاں دی۔ او دور ڳیاں دی او یاد محمد، او دل توں مول نی جاندی۔ ہو وچھوڑا باپ دا، ہائے کر ڳیا روڳی، تے میں کیویں وقت گزاراں، او باپ میرا مینوں نظر نہ آوے، تے میں کلوں واجاں ماراں۔ جنمے ہیں جہاں تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے اور اٹھے بھی وہاں تمہارے لیے۔ صبا وہ چلے کہ باغ پھلے، وہ پھول کھلے کہ دن ہو بھلے، لوا کے تلے ثنا میں کھلے، رضا کی زباں تمہارے لیے۔ محترم جناب محمد کاشف میروی صاحب سے گزارش کروں گا کہ وہ سرکار علیہ الصلوٰۃ والسلام کی بارگاہ میں ہدیہ نعت پیش فرمائیں۔ یا رسول اللہ، وسلام علیک یا حبیب اللہ۔ میں زور کوئی نہ لیساں کیونکہ پیار دی ڳل ہے۔ سارے مل کے پڑھو، صلی اللہ علیک یا یا رسول اللہ، وسلام علیک یا نور اللہ۔ ہیں پنڈر یار فقیر اساں، ہیں پنڈر یار فقیر اساں، در ڄاݨ سنڄاݨ تے آئے ہیں۔ تے نہیں تیݙی آ لڄپال سݨیجا، ساری دنیا چھاݨ تے آئے ہیں۔ در آیاں کوں ٹھکراویں نہ، بس ہی ہک ماݨ تے آئے ہیں۔ اڄ سبقت پناݨ دی چس آ ڳئی، کئے وسدے بھاݨ تے آئے ہیں۔ اور ٹر ڳئے محرم راز دلاں دے، تے ہائی جنہاں نال رلا۔ آپ ستے وچ رنگ محلاں اتے ساکوں کر ڳئے کلا۔ قاری لال محمد صاحب، آپ دی تو محبت ہے۔ نہ کوئی حال ݙیوے، نہ حال پچھے، نہ ݙیسی یار تسلا۔ یار فریدا تݙاں آݨ ملسوں، تے جݙاں سانگ بݨے ݙیسی اللہ۔ دل درد توں ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندن۔ دل درد توں وسدے ہاسے، وسدے ناسے۔ تیݙی جھوک دے آسے پاسے سݨدے ہاسے وت مٹھیاں ڳالھیں اتے یار سݨیندا ہاسے۔ بے وس نکھڑ ڳیوسے ماہی، اتے دل نکھڑݨ تے ناسے۔ یار فریدا شالا وسنی جھوکاں، کݙاں اساں وی وسدے ہاسے۔ دل درد توں ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندن، ویسن گزر اصلوں نہ ݙر وے یارا۔ ویسن گزر، جزاک اللہ، اصلوں نہ ݙر۔ ظلم سفر ایویں ہوندن، دل درد توں ماندی نہ تھی۔ اور سݨ حال میں بے حال دا، دشمن سڄݨ پیا بھالدا، پتہ نہ پیا نکھڑ ڳئے میرے دل دے جانی۔ نی میں وچ کنڈیاں دے رل ڳئی، غم سڄݨاں دے مینوں مار مکایا۔ نی میں اتھرو بݨ کے ݙل ڳئی، غم سڄݨاں دے مینوں مار مکایا۔ او نی میں اتھرو بݨ کے ݙل ڳئی، ہک بابا تیری یاد نہ بھلی، ٻئی ہر شے جڳ دی بھل ڳئی۔ عشاق دے سالار و سر، ہر ویلے، ہر ویلے تانگھاں یار دیاں، او ٻیٹھی رو رو کانگ اݙاراں۔ فالاں پاواں یا میں قاصد بھیڄاں، میرا تھی ڳیا حال بیماراں۔ سوہݨے یار باجھوں میرا جیوݨ کوڑے، تے میرے اندر درد ہزاراں۔ یار فریدا میں ایویں روواں، جیویں وچھڑی کونج قطاراں۔ ہے عشق وچ مشکل ٻہوں، چک چل تے گپ ڳل ٻہوں۔ ہمت کریں اے دل ٻہوں، ہمت کریں۔ او لیو یار حوالے رب دے، اتے میلے چار دناں دے۔ ذرا کہہ دو سبحان اللہ۔ پچھے تک آواز نہیں پئی، ذرا کہہ دو سبحان اللہ۔ لیو یار حوالے رب دے، اتے میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، بھئی جس دن پھیر ملاں گے۔ سݨ حال ڳیا ماہیوال دا، بھئی صاحب خبر ایویں ہوندے۔ دل درد توں ماندی نہ تھی، ایویں ہوندے۔ دل درد توں ماندی نہ تھی۔ شمع رسالت دے پروانو دیوانو، جیویں کہ تہاکوں معلوم ہے، ٹائم بالکل مختصر ہے، اور میں انہاں دوستاں کوں آکھساں، ختم دا سامان چا آؤ تساں۔ ہک عاشق رسول اور عاشق قرآن دی قل خوانی، اور میں ایں آکھساں ہک ولی کامل دی قل خوانی۔ سامعین محترم، میکوں خوشامد دی عادت کینی اور نہ ہی میں خوشامد کرینداں۔ اس بابے نال میرا کوئی 20، 25 سال توں تعلق ہے۔ ویندے پیو، اس عمر وچ اے ساری ساری رات کھڑ کے قرآن، اڳوں قاری جیں ویلے قرآن پڑھدا ہا، اساں ایݙے اوݙے ہل ویندے ہاسے، اے کھڑے جو۔ اے قاری لال خاں کوں عاشق قرآن، اے ایں مسجد کنے کتنی مسجد ہے؟ قاری صاحب کوں آکھدے سئیں دیرۃ اللہ، اڳاں میݙا مولا ڄاݨے۔ ایں بندے کوں نہ علم دے ماݨ ہا، نہ دولت دے ماݨ، اے غریب بندہ ہا۔ علم ہی کائنا، میکوں لڳدے ناظر قرآن ہی کائنا پڑھیا ہا، لیکن قرآن نال محبت اتنی ہا۔ آکھیس وے قاری لال آ ایں مسجد وچ ٻہہ۔ بس ہک مہینہ جو گزرے، او مدرسہ بݨ ڳئے۔ اللہ سبب بݨائے۔ اور علاقے والے، میں پہلے آکھے میں خوشامد دی عادت کائنی، ہر ہر گھر دے وچ حافظ قرآن تھیا کھڑے، ٻچے وی ہن، ٻچے۔ ہݨ ایں آخری عمر وچ میں انہیں ݙٹھا جو گوݙے کوں سٹ لڳی، میں ݙٹھے بابے کوں ہک ہتھ وچ سوٹی ہا، کچھ وچ ڳٹو ہوندا ہا۔ اے بیچارہ داݨیاں واسطے آندا ہی ہا، گھنݨ واسطے ویندا ہی ہا۔ ول ساݙی عادت ہے تاں اساں ول جیں ویلے اللہ دے ناں the time آوے، ول اساں کہیں ویلے پنجتن دے ناں دے پنج چکر، کہیں ویلے یارہیں آلے دے ناں دے 11 چکر لینے ہیں، لیکن اس بابے نے نہیں ویکھیا جے پنجتن دے پنج چکر پئے لویندے وے، جے یارہیں آلے دے 11 دے چکر پئے لویندے وے۔ جو میکوں اے وی افسوس ہے، بابے دی محنت ہا، قاری لال خان دی محنت ہا، اوندی حالت اے آپ ٻیٹھے ݙیہدے وے، اے ویندا ویندا پچھاں ول آئے۔ ہر گھر دے وچ حافظ قرآن کھڑا کر ݙتس۔ ہر گھر دے وچ ٻچیاں کوں حافظ قرآن بݨا ݙتس۔ لیکن میں ݙیہدا ایویں ہامی، بابا 11، 11 چکر لیندا ہا، لیکن ڳالھ اے چندہ ٻئے پاسے، چندہ ٻئے پاسے، جتھوں کوئی پہہ کے نہیں نکلدا، اتھوں ہر سال لائناں لڳیاں کھڑیاں ہوئن حافظ قرآن دیاں۔ اور علاقے والے ٻیٹھے ہو، میں اپݨے قدماں تے کھڑ کے آپ ذمہ واری نال کھڑا ڳالھ کرینداں کہ اتھے تہاݙے ہر گھر اچ ٻچی حافظ قرآن کوئی نہیں، جے ہر گھر اچ ٻچہ حافظ قرآن کوئی نہ ہا، لیکن میرا ٻال مفتی ہے، ہی استاد دا پڑھایا ہے، ہݨ مدینے پڑھدا۔ لیکن محنت کیا ہے؟ بابے کوں دعا کرو کہ بابا محنت نہ کریندا، ول اے ہے جیں ویلے بندہ جو تقریر کرے ہا، مولوی قسم خدا دی روندا ہی ہئی ٻیٹھا، ویلاں ہی ݙیندا ہئی ٻیٹھا، ہتھ اچ پیسے چا ٻہندا، میں اکھیں نال ݙٹھے، اکھیں چوں نیر وہندے ٻیٹھے ہن۔ اے ہوں قرآن دا صدقہ ہی وے دوستو، ولایت واسطے کوئی اے نہیں بھئی ہوا اچ بندہ اݙے۔ ولایت واسطے اے نہیں جو کرامات ݙکھاوے، ولایت واسطے کرامات شرط نہیں۔ ولایت واسطے شرط ہے تقویٰ ہووے، پرہیزگاری ہووے۔ بابے اچ میں ݙٹھے، پنج وقت دا نمازی وی ہا، قرآن دا عاشق وی ہا، میݙے محمد دا عاشق وی ہا، پرہیزگار وی ہا۔ اس توں بعد میں اگر اس موضوع تے کھڑا رہواں تے کھڑا رہواں، لیکن جیڑھی میں آیت پڑھی ہے، ٹائم تھوڑا ہے، میں آپ آکھے ختم دا سامان چا آؤ، ختم دا سامان آ ڳئے، ول آکھسو ول سڑو جی گکڑ بݨ ڳیا۔ والتین، میکوں قسم ہے انجیر دی، والزیتون، میکوں قسم ہے زیتون دی۔ سینین، فرمایا میکوں طور سینا دی قسم ہے۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ لام تحقیق دا جتھے آ ونڄے، علماء موجود ٻیٹھن، جتھے لام تحقیق دا آ ونڄے، ونڄے، بجائے قسمیا ہوندے۔ جتھے قد تحقیق دا آ ونڄے، او وی بجائے قسمیا ہوندے۔ اللہ نے چار قسماں چا واضح چاتن، انجیر دی، زیتون دی، اور طور سینا دی، اور وہذا البلد الامین۔ اے چار قسماں اللہ نے واضح چاتن۔ لقد خلقنا تقویم، فرمایا میکوں قسم ہے، میکوں قسم ہے۔ لام تحقیق دا بجائے قسمیا، قد تحقیق دا بجائے قسمیا۔ فرمایا میکوں قسم ہے، میکوں قسم ہے۔ چھی قسماں اللہ قرآن چا کے آکھے۔ فرمایا اے انسان، میں تیکوں ݙاڈھا میں مجمعے والے کوں آکھاں جو ٻولو، لیکن اتنا ضرور آکھساں، سسی ستی تے یار گواچا، کتھے توں سئے نہ جاویں، ہک تھوڑے جیہے آرام دی خاطر اوئے عمر دے روڳ نہ لاویں۔ سسی چک پئی ہک تل کنوں، یار گوایس نکی جئی گھل کنوں، جو سووت ہے وہ کھووت ہے، جو جاگت ہے وہ پاوت ہے۔ میں تیرے توں اے پچھداں، اللہ نے پہلی قسم چاتی ہے انجیر دی، انجیر کوں اللہ نے اتنا مقام کیوں ݙتا جو انجیر دی اللہ قسم چاتی ہے پہلے؟ اللہ انجیر کوں اتنا رتبہ کیوں چا ݙتے، اتنا مقام کیوں چا ݙتے جو اللہ نے انجیر دی قسم چا چاتی ہے پہلے؟ دوستو، جیں ویلے آدم جنت دے اندر کھاݨا، او داݨا کھا کھڑا ہا نا، تے اللہ رس پیا ہا وقتی طور تے۔ اللہ نے فرمایا، فرشتو، آدم پاک دا جیڑھا لباس ہے نورانی لہا گھنو، ایکوں جیڑھا بغیر لباس دے جنت توں ٻاہر بھیڄو۔ جیں ویلے لباس لہہ ڳئے نا بابے آدم دا، تے ول اللہ نے فرمایا، حوراں، خیال کرائے، ایکوں لباس نہیں ݙیوݨا۔ اوئے جنت دے درختو، خیال کرائے، ایکوں لباس نہیں ݙیوݨا، ایکوں پٹے نہیں ݙیوݨے۔ دوستو، جیندے کول بابا آدم ڳئے نا، تے انہاں انکار چا کیتے، انہاں آکھیا، توں نہیں ڄاݨدا، رب قادر ہے، رب مالک ہے، رب جیڑھا قہار ہے، رب جبار ہے، رب دا غصہ توں نہیں ڄاݨدا، رب دا جلال توں نہیں ڄاݨدا، اساں نہیں ݙے سڳدے۔ اللہ نے منع فرما ݙتے۔ اے آدم پاک ٹردا ٹردا انجیر دے کول ڳیا، جیں ویلے انجیر دے کول ڳیا، او انجیر پتے ݙے چا، میں اپݨے جسم دے لپیٹ کے جنت توں ٻاہر دنیا تے ونڄݨا چاہناں۔ اس انجیر نے سوچیا نہیں، اس انجیر نے اپݨے پتے ݙے ݙتے آدم پاک کوں۔ جیں ویلے انجیر نے پتے ݙتے آدم پاک کوں، حوراں حیران ہن، درخت حیران ہن، فرشتے حیران ہن جو اللہ دا عذاب ہݨے آسی انجیر دے اتے، جل کے راکھ تھی ویسی، جنت توں ٻاہر کڈھ ݙیسی اللہ تبارک و تعالیٰ۔ وے انجیرا، توں میݙا غضب نہ ڄاݨدا ہاویں، توں میݙا جلال نہ ڄاݨدا ہاویں، توں میݙی طاقت نہ ڄاݨدا ہاویں۔ مولا ڄاݨدا ہاویں، مولا توں قادر ہئیں، توں مطلق ہئیں، توں قہار ہئیں، توں جبار ہئیں، میں ڄاݨدا ہم، لیکن اے وی ڄاݨدا ہم، تیݙی ناراضگی ہے وقتی طور تے، اے ہے تیݙا یار، اے ہے تیݙا نبی، میں تیݙی وقتی ناراضگی کوں نہیں ݙٹھا، اپݨے جلݨ کوں نہیں ݙٹھا، اپݨے جنت توں ٻاہر ونڄݨ کوں نہیں ݙٹھا، میں تاں تیݙے یار کوں ݙٹھے۔ میں تیݙے یار دی عزت کوں ݙٹھے، ہووے تیݙا یار، ہووے تیݙا نبی، بغیر جس کپڑیاں توں جنت توں ٻاہر ونڄے، چھک دی نہیں، میں کہ میں سڑدا سڑݨ ݙے، جنت توں ٻاہر ویلا ونڄݨ ݙے، لیکن اے اللہ دا نبی ہے، وقتی ناراضگی ہے، راضی نامہ انہاں دا تھی ویسی، لیکن اللہ دا نبی شان شوکت نال۔ جئیں عشق محمد چا کیتے، جئیں محمد نال عشق دے پینگھاں چا پاتن، جئیں محمد نال عشق دے پیچے چا پاتن، اللہ نے ضائع نہیں کیتے۔ اوئے آدم دی ناموس دی حفاظت کرے انجیر دا درخت۔ اللہ قسماں چاوے قرآن دے اندر، جیڑھا میݙے محمد دے ناموس دی حفاظت کرے، اللہ اوندا کتنے مقام بݨیسی۔ خالد بن ولید، 40,000 دا مجمع ہا کافراں دا۔ خالد بن ولید 10 بندے گھن کے گھوڑیاں تے چڑھ کے 40,000 تے قافلے دے جیڑھے سامݨا کر کے ڳئے، تے ول انہاں گھوڑیاں دے جیڑھے پوچھڑ ہن، خالد بن ولید نے ٻدھ ݙتے ہن کہ کوئی متاں صحابی اتھوں بھڄ نہ ونڄے، چلا نہ ونڄے۔ انہاں جیڑھے گھوڑیاں دے پوچھڑ ٻدھیج ڳئے نا، 40,000 کافراں دے مقابلے خالد بن ولید جیڑھا اے 10 بندے گھن کے ڳیا ہے، اللہ نے فتح عطا فرمائی ہے۔ 40,000 کافراں کوں اللہ نے شکست ݙتی ہے۔ خالد بن ولید 10 گھن کے ڳیا، اللہ نے فتح عطا فرمائی ہے۔ امیر امیر المومنین حضرت عمر سئیں کوں پتہ لڳیا، آپ ناراض تھئے، فرمایا، خالد، اے تیں کیا کیتا ہے؟ 10 بندے ہن، اݙوں 40,000 دا لشکر ہا، اگر خدا نخواستہ کجھ بݨ ونڄے ہا، ول کیا تھیوے ہا، کون ذمہ وار ہا؟ خالد بن ولید آہدے، امیر المومنین چپ کر، اللہ نے قرآن وچ فرمائے، اے ہک ہک مسلمان ہوسی، ہک ہک نبی دا مومن ہوسی، ہک ہک نبی دا غلام ہوسی، او پچھوں ہوسی، ہزار ہزار کافر اڳوں ہوسی۔ میں ݙیکھݨا چاہندا ہامی، قرآن وچ اللہ ساݙے ناں آکھے تاں کہیں ٻئے دا ناں آکھے۔ ہامی قرآن وچ اللہ ساݙا ناں آکھے یا کہیں ٻئے دا ناں آکھے۔ تاں دوستو، جیڑھا نبی دا غلام ہے، جیڑھا نبی دا عاشق ہے، اللہ اوندے اتے رحمتاں کریندے۔ اے بابے دے عشق دیاں ڳالھیں جتنا مجمع ہے۔ اللہ تبارک و تعالیٰ میری حاضری قبول فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ بابے دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرماوے۔ اچھا ڳالھ ہے، تہاݙی جان چھوڑ۔ میں سجاد بھائی کوں اپیل کریساں، جیویں بابے مدرسے نال محنت کیتی ہے، محنت کریں، اللہ صلہ ݙیسی۔ اس بعد اے علاقے لڳ میں آکھساں، جے اگر تہاݙے پتر اتھوں مفتی بݨ ڳئے، مزید پڑھاون، تے دوستو حق وی بݨدے اس مدرسے نال تعاون کرݨا۔ تے میں تمام دوستاں کوں آکھساں، وچ ٻال کھڑے تھی ونڄن، دوست کھڑے تھی ونڄن، شرم نہ کرن۔ ایں مدرسے واسطے حصہ چا ملاؤ، اس بعد ختم پڑھدے ہیں۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ نعرۂ تکبیر۔ شبیر سیال، مہر اللہ رکھا مہار، مستری حق نوازے، اڳے پہلے وی بڑا تعاون کریندے۔ کھوہ جندے آلے، اے جیڑھا ہے تاں انہاں اعلان کیتے بھئی انشاءاللہ اساں اس مدرسے نال تعاون کریسوں۔ اور میں تمام کوں آکھساں، اے تہاݙا ݙتا ہویا، اے نہیں تہاݙا ناں گھدا ونڄے، اے نہیں کہ تہاݙے اشتہار چھپے ونڄن۔ او رب ڄاݨدے، دلاں دا واقف ہے۔ اے نہ آکھا جو مولوی رشید فلاݨے دا ناں گھدا ہا، ساݙا نہ گھدا ہا۔ او تیں آنہ ݙتے، ٹکا ݙتے۔ اے ڳالھ سݨ، صحابہ نے اپݨا اپݨا مال جمع محفل شبیراں تھی ہے 26، 27، 28، 29۔ اتھے آ کے ݙٹھا کرو مدرسے دے اندر، تہاکوں آپ کوں نظر آسی کہ اتھے رنگ۔ اتھے میں سڄا ہک قاری کوں ملتان وچوں بھٹہ کولوں اپݨی نماز اپݨی نال گھن آیا، او منزل پڑھݨی آ۔ جب اتھے آ کے تاں میرے کول بھٹہ پیا آہدے، آہدے بھئی قاری آ۔ اچھا، میں مسجد تقریر وی کراں، بہت وݙی مسجد ہے، بلال مسجد تقریر ہے۔ اڄ ساݙے کول اتنے نظام اساں نہیں کر سڳے، تساں دیہات دے نظام کیتے کھڑے ہو۔ تاں ڳالھ ہے، میں دعوت ݙیساں کہ 26، 27، 28، 29 کوں مدرسے جیڑھا رنگ ہوندے، او وی آ کے لنگر وی ہوندے۔ اے نہ کھائی دال ساڳ ہوندے، لنگر ہی سوہݨا، پنڈ ہی سوہݨی، ودھائی پنڈ گھن چونے۔ بھائی مرسلین آکھے، بھائی کجھ ہووے، پنڈ ودھائی ہووے، بسکٹ اچھے والا ہووے۔ تاں دوستو، اللہ تبارک و تعالیٰ تہاݙی ساݙی حاضری اپݨی بارگاہ قبول فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ بابے دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرماوے۔ اللہ کریم ایں مدرسے کوں ہسدا وسدا رکھے۔ اور دعا کریسو قاری صاحب دی صحت دے بارے کہ اس بندے دی بڑی محنت ہے، بڑا ہی نے کارنامہ انجام ݙتے جو ہر گھر دے اندر، لیکن ان دی صحت بالکل ڈاؤن ہے۔ اللہ ان دی صحت کوں صحت کاملہ عطا فرماوے۔ اللہ تبارک و تعالیٰ جو بھی بیمار ہے، سب کوں شفائے کاملہ عاجلہ عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ۔ الكافرون. لا أعبد ما تعبدون ولا أنتم لي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس. الله أكبر. وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام. وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين، وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته، أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد مفتاح الخير والأسرار ومغلاق الشر والظلمات وآله وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد، أجمعين برحمتك يا أرحم الراحمين. وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين، يا إله العالمين. یا اللہ، جس نے دستار بندی کیتی ڳئی، یا اللہ، اس نوں برادری دی اپݨی، یا اللہ، الٰہی اول خیر، آخر خیر، ظاہر خیر، باطن خیر، عاقبت خیر، رب يسر ولا تعسر وتمم بالخير. صلى الله على حبيبه محمد وآله وسلم. بیٹھو۔ رب العالمین، جملہ کلام پاک، یا اللہ، جس پیراں دی صدقے کیتی ڳئی، قرآن خوانی کیتی ڳئی، وعظ و نصیحت کیتی ڳئی، یا اللہ، سب دا ثواب من جملہ ثواب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ ہدیۃً، نذرانۃً، عقیدتاً پیش کرنے۔ یا اللہ، قبول فرما۔ الٰہ العالمین، پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ دے نال تمام انبیاء کرام، تمام صحابہ کرام، اہل بیت کرام، اولیاء کرام، مومنین، مومنات، مسلمین، مسلمات، سب دی روحاں نوں ایصال ثواب کیتا جائے۔ یا اللہ، قبول فرما۔ یا اللہ، خصوصاً بالخصوص قرآن پاک دی، یا اللہ، خدمت کرݨ والا، اس دی خدمت کرݨ والا، اللہ، تیری بارگاہ دے وچ موجود ہے، یا اللہ۔ یا اللہ، اس نوں اس دا ثواب اتنا عطا فرما، یا اللہ، تو اس نوں جنت اعلیٰ دے وچ، یا اللہ، جگہ عطا فرما۔ اللهم اغفر لي وارحمني وتب علي إنك أنت التواب الرحيم. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عني يا غفور فاعف عني يا غفور. اللهم إني أعوذ بك من عذاب القبر وأعوذ بك من عذاب جهنم وأعوذ بك من فتنة المسيح الدجال وأعوذ بك من فتنة المحيا والممات. اللهم إني أعوذ بك من اللهم أدخلنا الجنة مع يا عزيز يا غفار يا رب العالمين. صلى الله ہاں، ہاں، چلیے۔ اے چنڳا فوٹو بہترین کر کے بݨاوے۔ ان کی قبر کو جنت کا باغ بنا، اپنی نگاہ تک وسیع فرما۔ پیارے آقا لجپال علیہ وسلم کی زیارت، پہچان اور شفاعت نصیب فرما۔ قرآن پاک کے نور سے مولا اس کی قبر کو نور علیٰ نور فرما۔ یا العالمین، بابا جی کے گلشن کو آباد و شاد فرما۔ یا العالمین، سرکار علیہ الصلوٰۃ والسلام کی زلفوں کے صدقے سے اس مدرسے کو تا قیامت آباد و شاد فرما۔ یا العالمین، محترم جناب قاری لال زندگی عطا فرما۔ یا العالمین، سرکار علیہ الصلوٰۃ والسلام کی زلفوں کے صدقے سے جو بچے پڑھ رہے ہیں، سب کو کامیابی عطا فرما۔ ہم سب کو فکر آخرت نصیب فرما۔ سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی علیٰ کہتے کہتے، کرے قبول بلا دور روضہ برکت رسول۔ وصلی اللہ علیہ وعلیٰ آلہ وصحبہ۔